شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر شەھىرىدە خاتىرىلەنگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن رەسىم ۋە ۋىدېئولاردا خىتايلارنىڭ مەسچىتنى كۆڭۈل ئېچىش سورۇنى قىلىۋالغانلىقى ئوتتۇرىغا چىقتى. خىتايلارنىڭ سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىقى ئاشكارىلانغان سۈرەتلەردە بۇ مەسچىتنىڭ ساياھەت مەنزىرە رايونىغا ئايلانغانلىقى ۋە ئۇنىڭدا خىتايلارنىڭ ھاراق ئىچىپ بەزمە قىلىۋاتقانلىقى كۆرسىتىلگەن. خىتاي ئىشغالىيىتى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا نەچچە يۈز يىللىق مەسچىتلەر خىتاي كومپارتىيىسى تەرىپىدىن ۋەيران قىلىندى. بىناكارلىق ئۇسلۇبى ۋە ھەجمى بىلەن كىشىلەرنىڭ دىققىتىنى تارتىدىغان بەزى مەسچىتلەر ساياھەت نۇقتىلىرىغا ئايلاندۇرۇلدى. خىتاينىڭ شېيىن، تېمۇ قاتارلىق تور سودىسى شىركەتلىرى ئامېرىكىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىغا پەرۋا قىلماي، ئۇيغۇر رايونىدا ئىشلەپچىقىرىلغان بىر قىسىم ماللارنى ئامېرىكىغا سېتىشنى داۋاملاشتۇرۇپ كەلمەكتە ئىكەن. خەۋەر قىلىنىشىچە، ئىسرائىلىيەنىڭ تەل ئاۋىۋ شەھىرىدىكى ئۇلترا ئۇچۇر بىر تەرەپ قىلىش ئورنى ئۇيغۇر رايونىدا ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ تېمۇ ئارقىلىق ئامېرىكا ئىستېمالچىلىرىغا يەتكۈزۈلۈۋاتقانلىقىنى ئېنىقلاپ چىققان. بۇ مەھسۇلاتلاردىن ئاز دېگەندە 10 خىلى ئۇيغۇر رايونىدىكى شىركەتلەر ئىشلەپچىقارغان ياكى ساتقان مەھسۇلاتلار ئىكەن. ئۇلارنىڭ ئىچىدە ساپمىكەش، قارا كۆزەينەك قاتارلىقلار بار ئىكەن. ئۇلترا ئۇچۇر بىر تەرەپ قىلىش ئورنىدىكى مۇتەخەسسىسلەر بۇنى ئامېرىكا يولغا قويغان شىنجاڭدىن كىرگۈزۈلىدىغان مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى چەكلەش قانۇنىغا خىلاپ دەپ كۆرسەتكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ خىتاي زىيارىتى ھەققىدە توختىلىپ، ئامېرىكا خىتاي بىلەن ھەمكارلىشىپ، ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى تەدرىجىي مۇقىم تەرەققىيات يولىغا مېڭىشى كېرەك. ئىككى دۆلەت بىر-بىرىنى ھۆرمەتلىشى، تىنچ بىللە ياشىشى، تەڭ پايدا ئالىدىغان ھەمكارلىق ئۈچۈن تىرىشىشى ۋە ئۆزئارا ماسلىشىشنىڭ توغرا يولىنى ئىزدىشى كېرەك، دېگەن. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئافرىقا دۆلەتلىرى قۇرغان تىنچلىق تەشەببۇسى ۋەكىللەر ئۆمىكى بىلەن كۆرۈشۈپ، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ھەققىدە پىكىر ئالماشتۇرغان. مەلۇم بولۇشىچە، بۇ ئۆمەك ئالدىنقى كۈنى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن كۆرۈشكەندىن كېيىن، سانكت پېتېربۇرگتىكى كونستانتىن سارىيىدا پۇتىن بىلەن كۆرۈشكەن. ۋەكىللەر ئۆمىكىگە ئافرىقا بىرلەشمىسىنىڭ رەئىسى ۋە كوموروس پىرېزىدېنتى ئازالى ئاسسومانى، شۇنداقلا جەنۇبىي ئافرىقا پىرېزىدېنتى كىرىل رامافوسا، سېنېگال پىرېزىدېنتى ماكى سال، زامبىيە پىرېزىدېنتى ھاكاينېت ھېچىلېما، مىسىر باش مىنىستىرى مۇستاپا مەدبۇلى، كونگو ۋە ئۇگاندا دۆلەت باشلىقلىرى قاتناشقان. ئىگىلىنىشىچە، سەئۇدى ئەرەبىستاننىڭ تېھراندىكى باش ئەلچىخانىسى ۋە مەشھەدتىكى كونسۇلخانىسى قۇربان ھېيتتىن كېيىن ئېچىلىدىكەن. ئىگىلىنىشىچە، بۇ مەسىلە سەئۇدى ئەرەبىستان تاشقى ئىشلار مىنىستىرى فايسال بىن فېرخاننىڭ ئىران پايتەختى تېھراندا ئىران تاشقى ئىشلار مىنىستىرى ھۈسەيىن ئەمىر ئابدۇللاھيان بىلەن بولغان ئىككى تەرەپلىك ئۇچرىشىشىدا مۇزاكىرە قىلىنغان. مەلۇم بولۇشىچە، سەئۇدى ئەرەبىستاندىن ئىرانغا ئەڭ ئاخىرقى تاشقى ئىشلار مىنىستىرى دەرىجىلىك زىيارەت تەخمىنەن 17 يىل ئىلگىرى ئېلىپ بېرىلغان. خىتاي دۆلەتلىك يادرو بىخەتەرلىك ئىدارىسى شاڭخەي قوللىنىشچان فىزىكا ئىنستىتۇتىغا دۆلەتنىڭ تۇنجى تورىي رېئاكتورى ئۈچۈن مەشغۇلات ئىجازەتنامىسى بەرگەن.